مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوادر انٹرنیشنل ایئرپورٹ آپریشنل بوتگ، گوادر ایئرپورٹ ءِ منصوبہ سرجم کنگ وش آئندیں، منصوبہ 230 ملین ڈالر ءِ ہرچ ءُ درچ ءَ چہ سرجم بیتگ۔ چین ءَ پاکستان ءَ وتی وسائل ءَ چہ پاکستان ءَ گوادر ایئرپورٹ ءِ ٹیکی داتگ۔ اے منصوبہ ءَ چہ نہ ایوکا بلوچستان بلکہ پاکستانی معیشت ءَ ہم فائدگ رسی۔ بنجاہی کابینہ اجلاس ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ قتل ءُ غارت کنوکیں مردم بلوچستان ءِ نہ، تیوگیں پاکستان ءِ دژمن اَنت۔ آئی ءَ گوشتگ کہ فتنۃ الخوارج ءِ ہلاسی ءِ واستہ کوشست برجاہ ایں، حکومت ءُ عوام شہداء ءِ قدر کناں کہ آہاں وتی ملک ءِ واستہ جان ندر کتگ ءُ ملک ءَ امن ءُ ایمنی جوڑ کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ غزہ ءَ 42 روچ ءِ جنگ بندی بوتگ، مئے دعا ایں کہ غزہ ءَ مستقل جنگ بندی بہ بیت۔ غزہ ءِ جنگ ءِ نیام ءَ 50,000 ءَ چہ گیش فلسطینی شہید بوتگ اَنت۔ پاکستان ءَ غزہ ءِ جنگ بندی ءِ واستہ توار چست کتگ ءُ کمکی سامان ہم دیم داتگ۔ غزہ ءَ نوں نوکاری ءِ مرحلہ ہم بندات بوھگ ءَ ایں۔ پاکستان ہم نوکاری ءِ مرحلہ ءَ وتی بہر ءِ کاراں کنت۔ ورلڈ بینک ءِ درگت ءَ گپ کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ورلڈ بینک ءَ طویل مدتی شراکت داری ءِ فریم ورک ءِ فیصلہ کتگ۔ آیوکیں 10 سال ءَ 20 ارب ڈالر ءِ سرمایہ کاری کنت۔ I T export ءَ گیشی بوھگ ءَ ایں۔ دسمبر ءَ اے پڑ ءَ 348 ملین ڈالرز ءِ I T export بوتگ۔ وش نیوز، اسلام آباد۔